عزو سلام تقبلوا فون وارتباط بمكتاتشو كوب زغركم تعزبتنا كمي توعلون لهم 5 11 فرقه معلتم فرقان استدالوا هاغراون زياتات حيزلكم قريبا لكم نمكتالكم بهور زعدم صاتكم تصنح ميكائيل حرقو فلما بقنطو تاتو افلم امباسادور بيتروس ጸጋይ ቀዳማይ ዋዕላ ሚኒስትራት መድረኽ ምሕዝነት ሩስያን አፍሪቃን ተሳቲፉ ዞባዊ ለሆዶብ ሕብራት ሀገራት ምስ ሰበስልጣን መንግስት ኤርትራ ርክባት አካሂዱ ኣብ ደቡብ ሱዳንን ኖርዌይን ሃገራውያን ውዳበታት ንምሕያል ርክባት ተካሂዱ ኣብ ዜናታት ወጻኢ ኣሜሪካ ምስ ሩስያ ዘዳው መሬት ፖላንድ ሓድሽ ማዓስከር ድኳና ከም ዝቆጥዖ መንግስቲ ሩስያ ገሊጹ ቱርኪ ብምትሕባር ጀርመን ስጳኛ ኢጣልያን ብሪጣንያን ዝፈርያ 40 ነፍርቲ ውግእ ክሽምት መዲባ ህንዲ ውሽጣዊ ዓቕማ ዘማዕበለቶ ነዊሕ ርሕቀት ዝውንጨፍ ክሩዝ ሚሳይል زرزر زينا امباسادور ኤርትራ በፌዴሬሽን ሩስያ አቶ ጴጥሮስ ጸጋይ ቢሾሞንተን 9 ሕዳር ኣብ ከተማ ሶቺ ሩስያ ብዝተኻየደ ቀዳማይ ዋዕላ ሚኒስትራት መድረኽ ምሕዝነት ሩስያን አፍሪቃን ንኤርትራ ወኪሉ ተሳቲፎም ፕሬዝደንት ቭላድሚር ፑቲን ኣብ ዘሕለፎ መልእኽቲ ኣብ ዓለማዊ መድረኽ ናዕቤን ዝኸይድ ዘሎ ተራና በርክቶን ሃገራት አፍሪቃ ብምጥቃስ ናብ ሰላም ዘቕንዐ ሃናፂ ፖሊሲታት ወጻኢ ብምኽታል ኣብ ሃገራዊ ኣጀንዳ ንዘሎ ወሰንቲ ጉዳያት ኣብ ምፍታሕ ልዑል ተራ ይጻወታ ከም ዘለዋ ገሊጾም ሚኒስትር ጉዳያት ወጻኢ ሩስያ ሰርጌይ ላቭሮቭ ቦጎኑ ነታቀዲሙ ኣብ ከተማ ሴንት ፒተርስበርግ ኣብ ዝተኻየደ ካልኣይ ዋዕላ ሩስያን አፍሪቃን መሰረት ዝገበረ ዋዕላ ፖለቲካውን ንግዳውን ዝምድናታት ምስፋሕ ዝዓለመ ከም ዝኾነ ሩስያ ምስ አፍሪቃውያን መሻርክታ ምዝህነታዊ ዝምድናኣ ንምሕያል ፍሉይ ኣገዳስነት ሂባ ከም ትሰርሓሉ ከምኡውን ኣብ ሓቀኛ ማዕርነትን ልዕልና ኣህጉራዊ ሕግን ዝተመስረተ ፍትሓዊ ዓለማዊ ስርዓት ንምምስራት ዘለዋ ባህጊ ልዑል ምዃኑ ገሊጾም ኣብቲ ዋዕላ 45 ሚኒስትራት ዝርከብዎም ብድምር 1500 ወከልቲ 54 ሃገራት ተሳቲፎም ነይሮም ናብ ካልእ ዜና ክንሰግርም ብዞባውያን ሰመዚ ዝቆመ ልኡኽ ውድብ ሕብራት ሃገራት ምስ ሰበስልጣን መንግስቲ ርክባት ኣካይዶም ነቲ ዘተ ዝተኸታተለት ጋዜጠኛ ዳናይት ገብረ ህይወት ጸብጻብ ኣለዋ بزوباوي دايركتور ودب تمرتي سنفلتاتن باهلن يونسكو اب مبرقاوي افريقا ميس لويس هاتاوسنن دايركتور زوباو بيت صحفت اغلغلوت حبريتا ساندرا ماكيارا زومل لوخ حبرات هاغرات مزتفلالي سبسلطان منغستي ኤርትራ ርክባት አካይዶም اتلوخ بعسر تخلتان 13 حدار مس مينستر قدات وصاي اتو عثمان صالح مينستر فاينانسن هاغراو لمعاتن دكتور جرجس تخله ميكائيل كمون مس كوميشنر باهلن سبورتن امباسادور زمده تخله اب مدن فعكلت اوزمدناتاس زتيوم مس مينستر عثمان صالحن دكتور جرجس تخله ميكائيلن ابستغبر ركبات ኤርትራ ጥንታዊ ታሪክ ዘለዋን አካል ኣብ ቀርኒ አፍሪቃ ዝፈልቁ ጥንታውያን ስልጣነታት ከም ዝኾነት እንትኾነ ብሰንኪ መግዛእቲ ዝዓበየ ክፋል ጥንታዊ ጸጋታታ ከም እተዘምተ አካል ባህላዊ ርሻ ዝኾነ ኣሰራትን ሓድግታትን ንምዕቃብ ድማ መንግስቲ ኤርትራ ምስ ውድብ ትምርቲ ስነፍልጠትን ባህልን ሕብራት ሃገራት ክሰርሕ ቁሩብ ምዃኑ ተገሊጹሉ ኣብቲ ምስ ኣምባሳደር ዘመደ ተኽለ ዝተገብረ ዘተ ድማ ባህላዊ ርሻ ንምዕቃብን ህጹጽ ጽገና ንዘድልየ ህንጻታት ምክንኻን حدثت كعتا أسرات مكيادن دلدلن قصالن ركبات نممعبالن بحبر نمسرح امر ددا تبصحوم ابت ركبات اتزوباو لوخ اب معق اب ባህላው ርሻ بحفشا اب ባህላው ቱሪዝምን ኤኮ ቱሪዝምን بحبر نمسرح بوغن ትውድብ ንዘሎ ድሌት አረጋጊጹም بزباوي دايركتور ودب تمرتي سنفلتاتن باهلن يونسكو اب مبرقاوي افريقا ميس لويز هاتاوسنن دايركتور زوباو بيت صحفت اغلغلوت حبريتان ساندرا ماكياران زومل لوخ حبرات هاغرات بزيكازي بأوهادي تكالات ودب اب إيرترا ميس نهلا فالجي تسنيو اب هاغراو بيت مذكر عدتا كايدوم اتلوخ ميس مينستر زينا اتو يمان غرمسقلون تماساسال ركب ككايديو
ሚኒስትር ሕርሻ ጨንፈር ዞባ ወገልግሎት ቁጥጥር ዞባ ጋሽባርካ ንሓረስቶት ድገን ኣባላት ማሕበራዊ ልምዓት ኣሕምልትን ፍረታትን ዞባታት ድገን ኣቁርደትን ዝወደቦ ኣውፂ ዳሳስ ኣከባቢያዊ ጽልዋ ዘተኮረ ዓውዲ ዘተ ብ6 ሕዳር ኣብ ኣቁርደት ኣቃኒዑ ሓላፊት ጨንፈር አቶ ሓጎስ ገብረ ማርያም ኣብ ንኡስ ዞባ ድገ ብኪላታት ሕርሻ ብ34 ጀራዲን ገማግም ሩባ ባርካ ብዝተኻየደ ዳሳስ ኣከባቢያዊ ጽልዋ ንመጽናዕቲ ኣብ ዝተወስደ ቁምሶን ዝተኻየደ ምርምራን ዝተረኸበ ውፅኢትን ዝምልከት መብሪ ሂቡ حلف هادو استراتيجيكاو حبريتا أتو عوات يساق بوغنو أب محدرا مريت بقعات تحت بايتا وماي كونتات أقرابن ساتاتن فقر مريت أب قراوتن أقبابات مفواسن كمون أب مكل خال بالعزتو كرس سفيح مقلتي دعرما بحرصوتن المعتن مسكيلاتات حرشات واحدون كعيوتا محسينو كيلا قططر بارا وهابتي أتو فسها زراب رخدما تساتفتي نتي مريت نمسبحن فقر مريت نمكل خالن مفواسن بكيلاتات زواب سلطاناتاتن حابريتاتاتن بزقباك اسيمو ماد مع سرح كعمو سلازخولو العلا غالو بكو غورلو تلابيو أما حضرتي نو زواتات دقنا غردتن بوغنو منيسر حرشا مريتن تحت بايتاو ماين نمهبتام نزكايدو زلو تصعري بمسقان دحنا تحستو ماين مريتن مرقازة قبل تصعري حرستوت بقبو كسرحلو تصعرتات كم زكايد عبريهو تساتفتي أب موداتا ببوانو كاب زودب استمرتا سلطناتاتن عود زتن بزح تمرتي قسمو كم زلو بمحبار كتصالنت كلو اسخاخيرو أب دوب سودان نروين هاغران ودابتان محيال زتوكر ركبات أب جوبان أصلون تخايدوم ككابوتو زبصحنا حبريتا ملك تصاب توايدلو ياسين صالح أب جوبا دوب سودان أصلو نروين هاغروان ودابتات نمحيال زعلم ركبات تخايدوم أمباسادر إرترا أب ريبوبليك دوب السودان أتو يوحنس تخلى ميكائيل بتشعة حدار أب جوبان أكاد تي محبراوين حالتات أب زغورو أخيبا أب زي إرترا نخلو تتصابوتات مكيتا ناب حدش نايداغ مهنس مدرخ تساقاقرو لزل أوان أبالات كلن ودابتات أمرتهم أحيلهم إجامهم كبركتو تساويعهم أب تأخيبا نايسراح زمدنا أمونغو إمباسن هاغران ودابتاتن ፖለቲካዊ ጸጥታውን ቁጠባውን መናበሩ ኤርትራውያን ኣብ ደቡብ ሱዳን ምጥዋር ጽጉማት ስድራ ሰማዕታት ምዕባልን ምሕዳራን ቤት ትምህርቲ ማሕበረኮምን ካልእን ኣብ ዝብሉ ዛዕባታት ሰፊሕ ዘተ ተኻይዱን ንጹር ውሳኔታት ተወሲዱን ተሳተፍቲ ድማ ኣብ ወፍሪ ልምዓት ሃገር ካብኦም ዝሕተት ከማልኡ ቁርባት ምዃኖም ብምርጋጽ ማሕበረኮም 20 መንእስያት ህግደፍ 10 ሃማድየ 10 ከምኡውን ማሕበር ቦጥ 4 ስድራ ሰማዕታት ናይ ምጥዋር ሓላፍነት ወሲዶም ብኻልእ ወገን ፈጻሚ ጉዳያት ኤምባሲ ኤርትራ ኣብ ሃገራት ስካንዲኔቪያ ኣቶ መሐመድ ዓሊ መሐመድ ስዒድን ሓላፊ ቆንስላዊ ጉዳያት ኣቶ የማነ ገብረ ኪዳንን ኣብ ምሕያልን ምስፋሕን ውዳቤታት ራብዓይ ግንባርን ምስጣም ሓድነቶምን ከምኡውን መምርሒታት ቆንስላዊ ኣገልግሎታትን ኣተጋገብረኦምን ዘተኮረ ሴሚናር ካብ መላእ ኖርዌይ ንዝመጹ ወከልቲ ውዳቤታት ኣካይዶም ኣብ ኦስሎ ዝተኻየደ ሴሚናር ኣቶ መሐመድ ዓሊ ምሕያልን ምስፋሕን ራብዓይ ግንባር ንተራን ተሳትፎን ኤርትራዊ ዲያስፖራ ኣብ ኩሎም ሃገራውያን መደባት ከምኡውን ኣብ ምኹላዕ ኤርትራዊ ሃገራዊ መንነት ብምግንዛብ ብዕቱብ ይስራሓሉ ከም ዘሎ ብምሕባር ኤርትራውያን ነበርቲ ኖርዌይ ንኹሉ ዘጋጠሞም ተጻብኦታት በዲሆም ናብ ርሁብ ደረጃ ምብጽሖም ኣካል ዕውት መደባት ምሕያር ራብዓይ ግንባር ከም ዝኾነ ኣገንዚቦም ሓላፊ ቆንስላዊ ጉዳያት ኣቶ የማነ ገብረ ኪዳን ብግድኡ ንመምርሒታት ስሉጥ ቆንስላዊ ኣገልግሎትን ኣተጋብሮኦምን ከምኡውን ተገልገልቲ ክኽተልዎን ከማልእዎን ዘለዎም መዳያት ኣመልኪቱ ዘርዝራዊ ሓበሬታ ሂቦም ተሳተፍቲ ድማ ምሕያልን ምስፋሕን ራብዓይ ግንባር ሓላፍነቶም ምዃኑ ብምጥቃስ ከም ወትሩ ሓድነቶም ኣደልዲሎም ከም ዝሰርሑ ብምርጋጽ ኣብ ምስላጥ ንጥፈታቶም ኣቓልቦ ክግበረሎም ዝበልዎም ለበዋታት ኣቕሪቦም ኣብ ንዞባ ሓጋዝ ኣፍልጦ ንኽሓትን መንእስያት ሰራሕተኛታት ኣብ ሕጊ ዝዕበ ሰምሮ ብ7 ሕዳር ተዋሂቡ ኣብታ ኣጋጣሚ ንተረናበርክቶን ከምኡ ፖሊስ ኣብ ምክልኻል ገበና ኣገዳስነት ምብራኽ ንኽሓት መንእስያት ኣብ ሕጊ እምነትን ተሓታትነትን ኣብ ቦታ ስራሕ ተራ ዝምድና ስራሕትን ሰራሕተኛታትን ኣብ ምርጋጽ ጽፉፍን ስሉጥን ኣገልግሎት ሳዕቤናት ብትሕቲ ዕድመ ዝምርሓ ካሮታትን ካልእን ሰፊሕ መብሪ ተዋሂቡ ኣዛዚ መደበሩ ፖሊስ ንዞባ ሓጋዝ ኣቶ ነጋሲ ተኸስታ ኣብ ዝሃቦ መግለጺ ዘሰክፍ ተርእዮታት ገበን እኳ እንተዝየለ ሓሓሊፎም ንዝራዩ ሕብረተሰብ ክነቕሓሎምን ክቃለሶምን መንእስያት ሰራሕተኛታት ድማ ካብ ገበን ነፃ ኮይኖም ሰላምን ጸጥታን ከባቢኦም ከውሕሱ ከም ዝግባእ ገንዚቦ ኣብ ዝሓለፈ 10 ኣዋርሕ ተርእዮ ገበናትን በደላትን ከም ዝጎደለ ዝሓብር ኣቶ ነጋሲ ሓደጋታት ተሽከርከርትን ሳዕቤናቶምን ንምግታእ ኣብ ዝካየድ ጻዕሪ እጃሞም ከበርክቱ ተላቢዩ
أما حدارينو زوبا حجاز أتو إدريس محمد بوغونو بدلاتن جبناتن مكلخال أب زكاة سعري ترانا بركتون منسيات بحفشة ناي منسيات سرحتنيا تدما بفلاي أقداسي كم زخونة قريتو تساتفتي بوغونو مت سيمينار أفلطو من نقحاتو من مبرح حجاز خوينو كم زرخبو بمتكاس ولدي أب التعلاليات تحت عدمة دقوم عتوات كخونو بتحت عدمة زمرحة كاروتاتن زي حلفنتان نقارون كوتوتر كجبر لهم كمونا مسمر حجاز كرن هزبي زملال سازولانا عش مكاين مكوتشار كجبر لن بمحصان أب مكل خال جبن متحبارون كزايدو مخانوم أرقاقيتهم زغوركم تعزبت الصعب هاجرات وصعي ناتن زيناتات زملكتي كون مكتالكم كتقصوا لقمة بغور عدم زيناو متسنادو تي في ناوصلو زغوركم تعزبتي سلامكتالكم ازي مسكن زيناو صاي أمريكا مس روسيا بزداو بمريت بولاند حدش معسكر مدوكوانا كم زقطعو أفنيا منجس روسيا قليصو اتو معسكر أكالايتي نهاجرو نمخردانن نمدراتن ككايت صنحنت فتات مخانو زوقسه منجس روسيا نتصتا مبرق أوروبا بغندوخا نبولاند بحرقا زقطو مخانو أتنكيقلو إذا حدش معسكر ناي حاصيرن مأكلاي رحكت بلاستيك ميسايلات زواددولو بمخانو تصتاو حرقنياتو بقليل كم زيت أمد مافليتو مس بيلاروسن روسيان بقربات داو بولاند أمريكا جزيف سراويت كيران سمين أتلانتيك نيتو أسفيرا كم زلات صبات يردو بولاند رايزي كونت أبلات نيتو زخونا كالوت هاجرات بالتيكون تمساسال وتهدراو نتفتات يكايدا مهلاور يتقاس نيتو كم أكال نايتين روسيان مخردان زكايرو زلو نتفتات نقروا عبتا هاجرات أبال نتكب مصنحو يفلات نتي منقساسات بعتب تكتاتولو زلا روسيا كمتص زخل سغات نممكات زعلمه نيكلاساوي أطوار أقدما أمريت بيلاروس كم زواردت يقلت تركي بمتحبار جرمن اسبانيا ايطاليان بريطانيا زفريا 4 نفرتي وقكش متمدب كم زلو افريقيا زوباو زي مرغانا عبي خير كم زلو زتقص منستر مكلخال تركي اتنا عرق مدب عقم مكلخال هاغرو نمدنفع زعلم مخانو حبيرو اتوتن كاب افريقيا هاغرات تقبالنا ترغيبو سلازلو تركي اب قربا مصاينه نفرتي كتعدغن كمتخل يتقاس تركي اقدما اف 16 زعينه نفرتي كينات كاب امريكا كم شمت الذكري ستاون وتادراون زي مرغاب عالم زكايد وددر عدغن ممعبال اطوارن انيرو كم زلو يفلط هندي بوشتاو عقما زمعبلتو نويح رحقت زونشف كروز ميسايل كم زفتنه تافليطام اتفتنه نتزدل علما بلكع كم زوقع زغلص منستر مكلخال هندي عقمي مكلخال هاغورو اب ممعبال وتاو تراكم زهلو وارديو بزي كازي ممعبالتي ميسايل هندي كتغبرو نصنح الشمته اطوار اب منكاي تراكم زهلو اتي منستر حبيرو بدرج عالم زلعله عرغا اطوار كاب زغبر هاغرا زغونت هندي ابز حرفه ورح مسكرون ون بوشتاو عقما زمعبلتو ناي حصير حكت ميسايل فتينا منبارا زذكريوم اب مونغو هزباو ريبابليك تشاينان هاغرات قطباو دب اسيا باسيفيك مالت اوبك يوريتا ابيك اب زحلف 10 وار حسات 3 تريليون دولار زغمت نقداو ملوات كم تخايده صبصابات حبيرو اتمتنا قديمو اب تمساسال اوارح تبصيحو كم زي فلز تقصتهم صبصابات سدد تشاينا نابتن هاغرات لعل 45 ميتات كم زشفن ارديو فريات الكترونيكاوي اقحو صعاتن مغبن كاتوم زلعلمتن ملوات زتخايدلو منبارو ابت صبصاب تطقيسلو فيتنام ماليزيا اندونيسيا مس تشاينا زلعلمتن نقداو ملوات كاب زكايدا ابال هاغراتين هزباوت ريبابليك تشاينا مس مشاركتات تكايدو نقداو ملوات عمتاوي اوتاو كسكاس يمزغب كم زلو صبصابات يردوم اب نيجيريا بحركات علغلغ ابستات 2 مليون هكتار زلمع زرعت كم تدمسس منكست هاجر افريقيا كابساسان شديشن كفلات هاجر تن 29 بتحركا كم تطقع زتقستي منغستي كم ساعبينو اسات 10 مليون سبات بالوتا كم تصول وارديو ابزو وانزيل على 25 مليون نيجيرياوان هوصوص ناي مغبر ريديت يصبي كم زلو زتقسو صبصابات اتا هازاب زمصعمت ناب لعلي 30 مليون كبل كم زخل يموتو منغست نيجيريا قدار نمحغاز هاغراو دغف كم زليو حبيرلو اب نيجيريا طراي زيكونه اب كالوت هاغرات زوبا معرب افريقاون
ሳዕቤናት ክልማዊ ምምዝባል እናወስኸ ይመጽእ ከም ዘሎ ይግለጽ። ቅሉላው ሓሱድ ደሴት ኮርያ ናብ ውግእ ከየምርሕ ኣብ ዘስጋሉ ዘሎ እዋን ኣሜሪካ ጃፓንን ደቡብ ኮርያን ትማሊ 13 ሕዳር ሓበራዊ ወታደራዊ ልምምድ ጀሚረን። እተን 3 መዓልታት ዝቕጽል ሓበራዊ ልምምድ ብቕንዱ ስጋት ሰሜን ኮርያ ንምብዳህ ምዃኑ ሰብ መዚ ምክልኻል ናይተን ሃገራት ሓቢሮም። ኣሜሪካ ኒውክለሳዊ ኣጽዋር ዝዋደደለ ነፍርቲ እትስከም ዓርሞሸሽ መርከብ ውግእ ኣብቲ ልምምድ ተሳትፍ ከም ዘላ ተገሊጾም። እቲ ልምምድ ምክልኻል መጥቃዕቲ ሚሳይላትን ምክታእ ሳይበራዊ ንጥፈታትን ከም ዘጠቓልሉን ተፈሊጡሎ። ነቲ ልምምድ ዝኾነነ መንግስቲ ሰሜን ኮርያ ተሪር ምላሽ ከም ዝህበሉ ኣጠንቂቑ። ሰሜን ኮርያ ከም መልሰ ግብሪ ናይቲ ኣሜሪካን መሻርክታን ኣብ ሓውሲ ደሴት ኮርያ ዘካይዶ ዘለዋ ወተሃደራዊ ንጥፈታት ኣህጉር ሰገር ዝርከቦ ፈተነታት ሚሳይል ከተካይድ ጸኒሓላ። روسيا استراتيجيكاوያን ደብደብቲ ነፈርቲ ኣብ ክልል ኣየር ኣርክቲካዊ ውቅያኖስ ኣብሪራ። ዕላማት ወታደራዊ ተልእኾ ጸጥታ ክልል ኣየር ሃገሩ ንምውሓስን ናይ በረራ ልምምድ ንምክያድን ምዃኑ ሚኒስትሪ ምክልኻል ሩስያ ሓቢሩሎ። ሩስያ ኣብ ክልል ኣየር ኣርክቲካዊ ውቅያኖስ ኣትላንቲካዊ ውቅያኖስን ሰላማዊ ውቅያኖስን ጸሊም ባሕርን ባሕሪ ባልቲክን ተመሳሳሊ በረራታት ከተካይድ ምጽንሓ ጸብጻባት ይረዱ። ሩስያ ጥራይ ዘይኮነት ኣሜሪካ ትርከብን ካልኦት ሃገራት እውን ነቲ ናይ በረራ ንጥፈታት ከም ዘካይድኦ ይጥቀስ። ዜናታት ንምዛም ቀንዲ ነጥብታት ክደግመልኩም። ኣምባሳደር ጴጥሮስ ጸጋይ ኣብ ቀዳማዊ ዋዕላ ሚኒስትራት መድረኽ ምሕዝነት ሩስያን ኣፍሪቃን ተሳቲፉ። ዞባው ልኡኽ ውድብ ሕብራት ሃገራት ምስ ሰብ ስልጣን መንግስቲ ኤርትራ ርክባት ኣካይዱ። ኣብ ደቡብ ሱዳን ኖርዌይን ሃገራውን ውዳበታት ንምሕያር ርክባት ተኻይዱ። ኣብ ዜናታት ወጻኢ ኣሜሪካ ምስ ሩስያ ኣብ ዘዳው መሬት ፖላንድ ሓድሽ ማዕስከር ምድኳና ከም ዘቐጥዑ መንግስቲ ሩስያ ገሊጹ። ቱርኪ ብምትሕባር ጀርመን፣ ስጳኛ፣ ኢጣልያን ብሪጣንያን ዝፈረያ 40 ነፈርቲ ውግእ ክሽምት መዲባ። ህንዲ ብውሽጣዊ ዓቕማ ዘማዕበለቶ ነዊሕ ርሕቀት ዝውንጨፍ ክሩዝ ሚሳይል ፈቲና። ዝኸበርኩም ተዓዘብቲ ንሎሚ ቀትሪ ዝተዳለወ ዜናዊ መሰናዶ ኣብዚ ይፍጸም። ስለምክትታልኩም ማዝየ መስገን መሳርሕቲ ኣሚር ዓሊ ንዕለታዊ ዜና ስፖርት ሒዙ ክመጸኩም ብወገነ ግን ሰላም